125. هنرمندان جلیل شهناز، همایون خرم و جهانگیر ملک نغماتی در بیداد همایون را اجرا می‌کنند. پایان برنامهٔ تک‌نوازان.